بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی۔ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ جی ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے میں ویندی پئی آں بازار، تے میرا فیضو وی اڳوں ڳیا کھڑے، تے کوئی ذری چینل دا کوئی کم کرواوݨا ہاسے، کوئی سیٹنگ ایندی خراب تھی کھڑی چینل دی، تے اوکوں سیٹ کرواوݨے سے، ویندے پئے سے کمپیوٹر والے کولوں، اوندے کولوں سیٹنگ ٹھیک کرویندے پئے۔ تے ٻہوں سارے یعنی کہ بندے جیڑھے میرے ویورز ہن، او آہدن اساں کتھائیں ویندے ہیں، تہاݙا چینل سرچ کریندے ہیں تے تہاݙا چینل سرچنگ وچ نہیں آندا۔ تے او اساں سیٹنگ کرواوݨی سے، اساں اݙے ویندے پئے سے، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جیڑھے جیڑھے ساݙے چینل تے نویں، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ چھوٹیاں چھوہریں کھڑیاں ہن، آہدیاں، تمہاری بیٹی کا نام کیا ہے؟ میں نے کہا، میری بیٹی کا نام ماہ نور فاطمہ۔ وہ، آپ کا نام کیا ہے؟ میں نے کہا، میرا نام بانو شہزادی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اساں پیدل ویندے پئے سے، ٹردے ہی ولا اڳوں رکشے تے ٻہساں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ فائنلی اساں ہݨ اپݨے گھر ول آئے ہیں۔ تے ہݨ ولا تیاری کیتی ٻیٹھے ہیں، ہݨ اپݨے گھر ویندے پئے ہیں، کوئی کم کرݨا آہی اݙے اپݨے گھر رڑھ شڑھ دا۔ تے ہݨ ٻئی ویندے پئے سے، پھر کپڑے شپڑے ٻدھی کھڑے سے، حالی ݙو چار ݙینہہ رہسوں، اتھیں رہسوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ساکوں ہݨ رکشے تے ٻلہیسی، آپ سائیکل تے ویسی، سائیکل ایندا ہینڈل تیار تھیا کھڑے۔ کپڑے شپڑے ٻالیں دے شالیں دے ٻدھی کھڑے سے، تک ݙکھینے ہیں۔ نور، فاطمہ، رحمان علی، امان علی، اے تیار تھئے کھڑن، سائیکل تہاکوں نظر آندا پیا ہوسی پروں۔ او ڳنڈھڑیاں ٻدھیاں کھڑیاں۔ تے اساں حالی ݙو چار ݙینہہ واسطے ویندے پئے۔ کݙے؟ ہݨ ویندے جو پئے وے، سکول دا کیا کریسو؟ سکول دی چھٹی آ، لڑ ٻدھݨی۔ لڑ۔ لڑ ٻدھݨی ہے، رڑ ٻدھݨی ہے، رڑ، لڑ۔ ہاں رحمان، نور، نور، ہائے کرو۔ کتھاں ویندے پئے وے؟ زور دا۔ کہاں جا رہے ہو؟ اپنے گھر جا رہے ہیں، اپنے گھر رہنے کے لیے جا رہے ہیں، ایک دو تین دن کے لیے۔ وہاں پہ کیا کرنا ہے؟ رڑ باندھنی ہے۔ میں کہا میری ویڈیو ٻہوں شیئر کیتی کرو، ٻہوں شیئر کیتی کرو، تہاݙا احسان ہوسی، منت ہوسی، تہاݙا لکھ لکھ احسان ہے۔ میرے ویرو۔ لائک we کیتا کرو، لائک we کیتا کرو۔ تے کمنٹ نال کر چھوڑیا کرو، کوئی مسئلہ کائنی۔ تیاری کیتی ٻیٹھے ہیں، حالی کڈھدے سہی ٻیٹھے ہیں۔ دھپ ہے، دھپ۔ دھپ کھاندی ہے، ذرا دھپ کوں ݙیہدے ہیں، چپ کر ٻاہنے۔ دھپ کوں اساں ݙیہدے ہیں تے چپ کر ٻاہنے، پلتھی مار ٻاہنے، اساں آہدے ہیں ذرا ݙینہہ ٹھار آوے پچھے ونڄوں۔ تے کیتی تیاری ٻیٹھے سے، کپڑے شپڑے ٻدھ گھدے سے سارا کجھ۔ بس ہݨ اساں روانہ تھیسوں اتھاؤں۔ ٻیٹھے سے، اذان آوݨ پئے ڳئے، اذان سݨݨ پئے ڳئے سے۔ ہݨ اساں واپسی ویندے پئے ہیں گھر دو۔ تے انشاءاللہ تہاکوں اڳلی ویڈیو وچ ضرور ملسوں۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ ٻئے کوں پچھوں ݙیکھ ذرا۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔